هاي سكول تخاتتالي زانتا صحافن تراخن يعقوب داوي بولد زانتا هاي سكول تودي ألا أب سوسان شديشتن كفال ويدما أب حمشاي سيزن عسراي إبسود ودي ألا دراسي يعقوب دمام سنالو نايلو معدومنا قوني يعقوب نقع بسلام مسخة قع السلام ترى حراي بتا أرستا خنجمرينا اسك نايزا لبولد هاي سكول سلمت أي هاي سكول كبال تخيلوا من تأخذ هاي سكول كاسيم كيا اوكي مجمرتاش مي كلالي مثلا يعقوب داويت بال اب كتما كامبالا يغاندا زقمت تخيل نفتا حتى وقعتو هاي سكول مجمرتا كجمر خلقو اتزانتا بيت مرت سلاز جمر ناي بوزح سب تثبيتات ناي هاي سكول زانتا تراي كزونتينير مالتي أنا قل مجمرتا حسب كنت مسألة كلا ناي بيت مرت هاي سكول يكون كن حاسبها مالتي كل هوتنا ناتنا على بيت مرتين هاي سكول زي كم تا قلب على ترجم كلاسي لعلواي بيت مرتي مالتي بعبيخا سدت نعنا كمزي زعبي بيت مرتناي نابنت كاب قدام هيك فلي جميركا كسب يونيفرسيتي دولو تمرتي تمار نناتو درجاتات كالو اب قدام هيك فلي ببون تمايركا اب يونيفرسيتي قاب زعبا سبيس تتصنع قلماتي لك اقومغا كاب غزاغا تبغيسكا بوغيركا انت دا نسوا خيدكا كاب سوا ناب سدت ندحروتيخا نبل لإثيوبيا كاب إثيوبيا السودان كتكيدا كاب السودان ليبيا إلكا أوروبا كل تروبتيخا قال مالت حجي تي عدتات نداوسغا كريد كله ويكات غيزي ناتمتتان كريد كله لك كمتناي تمرت ليفل خا نداوسغ كاتريد افلطقا يوسغ طباي ناي سبات ناتفلالي خيد منبابرو ناتفلالي خيد كاب سب كاب هاجر كم استفلالي عينت تثبيتات ينبركا مو استفلالي عينت اغاطاميتات كايو دصنحكا حجتي تمارو تتوسدو زلخا لك كم تليفل ناي بيت مرتي ندوسخ كاتخيل حجي لعلاي بيت مرتي سداتسي بعبيس انتاي هاي سكول ناي وتناي مبالي لاتها حسب امصيا مالتي أليكس بروش يعقوب ابزي ريجايو مس تسفيت ابراهام بمخانكات يعدايلنا زلنا لما عند مدب بزعبا تقاطعت ترخخا هاي سكول تبل ان عامتن كلتا ورحن كيدا لا تزي تغاغي حق هو كاب ميازيا 2010 تا قداميتي قفال كساب حجي سوسان شدشن كفالات هو زقدت زانتا بزعباي ازيو بزح سماعيو تخاتاتالي نيروا ابتي يوتيوب شانلاتون خمزره توم زي تخاتاتولوا دما بحجي خركو لا سلازقول ولا دما تودي اخ اسلازلا خكاتاتولوا اخلو مالتي اسكي قرب ابتي بزعبا اتي مززمان كالين قدمي معلالنا سوسان شدشن كفالات اب عمت ابسومون حنساب مالتي بكل تمقان غزي تاريخه وي كلتا غزي معرخن داي بدهنيرو سراح زنعه عمت ملو تري لا يكونتن كيداتا زانتان قد سب نطرقون كم بب سيزن عرفت نيرني مالتي ناي ورحي ناي كلتا ورحي كساب ناي سلسته سمون قال مالتي قدماي سيزن مسودا خص صفتا كاليت معرف سلا قرب يعرفها بلا دجمر نيره ابسومن قالتا غزي زفنوا نيره ربعن قدامن مالتي تن حد معلتي بسنكي انترنت قال اندامخننا ناب حمص وين ناب سنبت نغيره نبرنا قديف كاستي ناتا معلتي ربعن قدامن نيرو مالتي بزيان بداي نيرو قالوا كتسرح تكونكا قدن بدوزات الو كساب كندت زغانن بدو غن ايكونن تي حساب حنسب ابرسخا لاين مسات حسكاو حنسب مسمر ابرسخا مسحازت زاندا كاو ناي مصحف ناي اديتين موسيقى ناي مسرح او تدخامات تدهالخ غيزه كومونتوم كاركتر بمولوم ابرسخا تصفوم تكلالكا ابنفسو كف كفال ابنفسو كف معرف حدش توبيك يغاتلعل حدش حساباتي خاتم حدش كاركتر خاتم مناتو كيفت مالو بوحدات كاركتر غير كايتخين حجتهم كاركتر كا تفكرهم مالكا تحلوهم مالكا نلناتهم كاركتر ومكتبهم مالكا قال زيتات حج بزح ناي سن حسب دخامات
ክህልወካ ይኽእል እዩ ማዕረማሪ እውን ግዜ ክህሉ ይኽእል እዩ ግን ኣካል ስራሕ ስለ ዝኾነስ ብዙሕ ከምዚ ኢልካ ብደው ነይርን ክብል ኣይክእልን ማለት እዩ ኦኬ ሓራይ እስኪ እዛ ትረኻ መበቆል ሓሳብ ትበቆላ ሓሳባ ካበይ ዝብገስ ማለት ፈለማ ሃይ ስኩል ኢልካ ምትጀምርካ ድሕሪኡ እንዳማዕበለ ዝኸደ ዲስ ወይ ተወዲኡ ካብ ኤርትራ ዘምፀኻዮ ሞ ስደት ምስ ወፀኻ ዝጀመርካዮ ከመይ እዩ ክትዕለና ኦኬ ጽቡቕቲ ሃይ ስኩል እዛ ዛንታ ማለት እዩ ካብ መጀመርታ እትያ መበገሲት ሓሳብ ዝነበረት ክነግረኩም ኣለኒ እንታይ ዝሓስብ ነይሩ ኩሉ ግዜ ኣብ ህይወትና ብዘይ ወለድኻ ምዕባይ ኪኖት ዝህልወካ ባዶነት ዝገድፈልካ በሰላታትካ ኣሎ ከቢድ በሰላ እዩ ዝገድፈልካ ኣብ ህይወትካ ማለት እዩ ሕጂ እዚኦም ኩሎም ኣቦና ደን ዘይብሎም ኣብ ፅርግያ ዝዓበዩ ክኾኑ ይኽእሉ ከምኡውን ኣብ ኦርፋን ዝዓበዩ ክኾኑ ይኽእሉ ብዘይ ኣቦ ዝዓበዩ ብዘይ ኣደ ዝዓበዩ እንደገና ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዝህሉ ባእሲ እዚ ወዲ ኣይኮነን ካብ ዲኺ ከምፂኺዮ ገለ ሕጂ ኣብትና ንኣብረት ብሓፈሻ ብዙሕ ፀገማት እዩ ዘሎ ማለት እዩ ዘን ሕዋትና ዝገብሮ ጌጋ ዞም ሕዋትና ዝገብሮ ጌጋ ዘምፅኦ ኣብቶም ውልዳቶም ብዙሕ ሽግራት እዩ ዘጋጥም ሕጂ ኩሉ ግዜኦም ንዓይ እዚኦም ኣብ ርእሰይ ድመላለሱኒ ከመይ ትናቶም ህይወት ኸውን እስከ ከመይ ዓብዩ ይኾኑ እንታይ ሽግር የጋጥሞም ይኸውን መን ዓልዮም ይኸውን ኣብ እቲ ውሽጢ ሓዳራት ኣቲኻስ ብዙሕ ነገራት ኣሎ ከምኡውን መንእሰያት ኣብ ግዜ መሰጋገር ዕድመ ካብ 16 ክሳብ 25 ደሎ ክኸውን ይኽእል እቲ መሰጋገር ዕድመ ናይ ንእስነት ኢልና ንገልፆ ወይ ባህሪ ኣብኡ ብዙሕ ግድለታት እዮም ዝገብሩ ብዙሕ ጌጋታት እዮም ዝገብሩ ብሰንኪ ትሽዑ ድፈጥሮ ጌጋታት እንታይ ክሳራታት ኣብ ህይወቶም መጾም ንኣብነት ቢቢ ብንእስነት ድገበሮ ጌጋ እዩ ኣብቲ ኩሉ ሽግራት ወዲቑ ማለት እዩ ን25 ዓመታት ተኣሲሩ እዩ ድወፅእ ኣቦ ማዕረግ እውን ከምኡ ሰብ ቀቲሉ እዩ ተኣሲሩ ሕጂ እቲ ኣብ ንእስነትካ ትገብሮ ኩሉ ግዜ ቀሊል እኳ እንተኾነ ዝገድፈልካ በሰላ ግን ቀሊል ኣይኮነን ማለት እዩ ብኩሉ ንመንእሰያት ሕጂ ነዚ ኩሉ ኣኪበ መብዛሕትኦም ካራክተር ኣብዚ ክትምና ዘለዉ ገይሮም ማለት እዩ ኣብዚ ክትምና ገይሮም ብድሕሪኡ ከምቲ ዝበልካዮ ግን እቲ ሓሳባት እንዳሃፍተመ ዝኸይድ ካብኡ ንሳዋ ይኸዱ ናይ ሳዋ ህይወት ይገልፁ ንሱዳን ይመፁ ንስደትና እውን ይገልፁ ካብ ኤርትራ ከለኻ እውን ናይ ኣቦይቱ ወልደ ካራክተር ነይሩ ኣብ መንጎ ፋሚልታት ዘጋጥም ፍሕፍሐ ብሰንኪ ገንዘብ ኣብ መንጎ ሕዋት ዝመፅእ ባእሲ ኣብ ስደት ምስ መፅኻ እውን ናይ ደላሎ ዝመፅእ ስስዐ እቲ ዝገድፍዎ በሰላ ኣብቲ ሕብረተሰብ ዝገድፍዎ በሰላ ኣብ ደቆም ዝገድፍዎ በሰላ ኣብ ስድሮኦም እዚ ኩሉ ሕጂ ዓበይቲ ርእስታት ክመፅእ ይኽእል ግን እትዮም መስመር ከዱ ግን እቶም ቀንዲ ካራክተር ዘኽታማት እዮም ኣብዚ ክትምና ኮይኖም ብዘይከውን ዝዓበዩ ካብ ፍቐዱ መፂኦም ገለስ እቲ ዘጋጥሞም ሽግራት ንዓቶም ክትገልፆ እንተደኣ ኮንካ ክህፍትም ስለ ዘለዎ እዋናዊ ዝኾነ ሓሳባት ተምፅእ ማለት እዩ ኣብቲ ኣገዳሲ ትሕቶኻ ቀንዲ ዝሓተትካኒ ልክዕ እዩ ታዛንታ ምስ ተጀመረት ኩላ ፅሒፈ ይኮንኩን ውዲ እያ ግን እትዮም ናተይ ካራክተር ኣበይ ክበፅሑ ምዃኖም ግን ፈልጦም እያ ማለት እዩ እንታይ ክገልፅ ደልየ ደለኹ ሽዑ ግን ምስ ግዜ ክኸይድ ነይርነይ ምክንያቱ ካብ ቀደም ጀሚሮም ልክዕ ኣብዛ ዘለናያ ግዜ በፂሖም ኣብዛ ደለናያ ግዜ ምስ በፅሑ 5 ምዕራፍ ሽዑ ነዛ ዘለናያ ግዜ ትገልፅ ነይራ ማለት እዩ ግን ካራክተረይ ኣበዮም ክበፅሑ መን እዮም እንታይ ካራክተር ኣለዎም ግን ብልክዕ ፈልጥ ነይረ እየ ማለት እዩ እቲ ኣብ ሰብ ተፈታዊት ዝገበራ እውን ሓደ ንምስቲ ግዜ ትኸይድ ምንባራ እዩ ማዕረኽ እንደ ሓጋዝ ነይሩ ትብል እዚ ኣብዛ እንታይ ካረንት ስቶሪ ምዃና ምስቲ ግዜ ትጓዓዝ ልክዕ ምዃና ማዕረኽ እንደ ነቲ ዘሎ እቲ ሶሽዮ ኢኮኖሚክ ፖለቲካል ሃዋሁ ቁጠባውን ፖለቲካውን ማሕበራውን ኩሉ ኩነታት ፍቕራዊ ከዓ ፍቕራውን ኣብቲ ማሕበራዊ ኩነቱ ንኽእልና ማዕረኽ እንደ ዝሓጋዝ ነይሩ ታዛንታ ትብል ያ ብጣዕሚ ከመይ መሲልካ ሕጂ ዛንታ ሃይ ስኩል ገለገለ ሰባት እንታይ ይብሉ ነይሮም መሲልካ ሎማዓንቲ ዕሊሎምንስ ድሕሪ ወርሒ ካብ ሎማዓንቲ ዛንቶኦም ኣብ ሃይ ስኩል ይረኽብዎ ነይሮም ምክንያቱ ቀፃሊ ስለቲ ዛንታ እንዳዓረኽዎ ድኸይድ ገለገለ ዛንታታት ናይ ሰባት ኣብ ውሽጢ እቲ ዛንታ የእትዎ ነይረ ተረዲእካና ሕጂ እንታይ እዩ ብምሉእ እቲ ሰብ ደው ኢሉ ዘዕለኒ ክኸውን ክእል ብፅሑፍ ድሰዱለይ ዝሰዳለይ ገለ እንታይ ዝገብሮ ኣኪበ ኣብቶም ካራክተር ዝውሕጦ ማለት እዩ ኣብቶም ካራክተር ናተይ ዘእትዎ ናብኣቶም እቲ ዛንታ ድህፍትሞ ሕጂ ምስ ደሎ ኩነታት መኻዱ ንሓደ ዛንታኻ ኣዝዩ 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 ኣገዳሲ እዩ ማለት እዩ ምክንያቱ ትደሓለፈ ዛንታ ኮ ካልእ እንተኾነ ትዘሎ ኩነታት ግን ትሰብ
كل جزء أبقى جزء نات شجر سلزلوا أبي وتو ناتي وسلزلوا نتانو بسيو أفتيهم كاركتر زتوا مناتو تقوم يوم زنقول للو شجر يوم زنقول للو نايلو مسبكا كل نداوين مسيلكا قدم ولا هن تقول سبايا سوقي قواس نبدي أخيرا بخيا بلات متسني راجلة يوصلاتي قوي لو ممكنكم يلن كديلاس بخي تبلو لسوي يلن بو اختبك لامس كرسي كبك تنحسخا ويك اختبك تنح حاجه انت يزبال كم زحميم كاتخدم ميتهم صنح خايتي تاشمعجي ازون نبعلو تينات سب صنيلكا سمعخا تناتو زانتا فتدفتو زانتا اتخاخت نقول خلاهون قال نجر سمعوا خلي سو كافتي حادث فتاوي دغبرا وي تفتاوي تزغبراون زخون خلكو نسمعنا اجنتا ناي عليك حتى ميس خدق دقيمه استيكبن تي ابتزانتا هاي سكول نتهلو كنت نايت من اسي تنصبارق يا بفلاي ون ابتي ناي حمشاي معرف تريناون ابتي هلو كنت نايتي بوليتيكاوي يكون محبراوي اتكيرا زتعيت يا تمثل جبناتكا بياقوب بتدراسه زي كونس كم ياقوب كان صغات عزبتها خميو تكلصلنا اوكي افتي زانتا مالت كريم يس اوكي حجب مجمرت حنت ነገር ኣብዚያ ንሽተይ ከረዳ ዝደሊ ንኣብነት ኣድሓኖ ማብዝ መጉዳእታ ከም ካራክተር ዝመጸሎ አንጻር ፖለቲከኛታት አንጻር ምዕባለ ዓለም ይዝብል ንፖለቲካ ይጸልዩ እንደገና ነቲ ምዕባለ ናይ ዓለም ካጸሎ በዓቢኻ ኣብ መራሕቲ ናይ ኣፍሪካ ብዙሕ ሪእቶታት ኣለዎ ማለት እዩ መራሕቲ ናይ ኣፍሪካ ከምዚኦም ደረስቲዮም ነቲ ሰብ ኣብ ተዋሶዮም ዝምብርዎ ስስዓለዎም ሰልፊሽም ብምሮም ይዝብሎም ገለ ሕጂ ብዙሓት ሰባት ከመይ ገሩ እዚ ገለ ይብሉንዮም ናይ ያዕቆብ ራይ ኮነን ካራክተር ሕጂ ክንፈላልዮም ከለልና ማለት እዩ ተደራሲ ብርግጽ ተዳእምኑ ለመልእኽቲ ደማሓላልፍ ግን ቶም ካራክተር ናጽነቶም ይሐልሎም ኢኻ ዝኸይድ ማለት እዩ ሓደ ካራክተር ንሕና ምጽኻ ናቱ ተሓሳስባ ናቱ ካይዳ ናቱ ዕላማ ዘለዎ ጌርካ ኢኻ ታንጾ ሕጂ እዚ ኣድሓኖም ብልክዕ ናቱ ራያ ዘለዎ ካራክተር እዩ ያዕቆብ ካናተይ ዘለኒ ኣራያ ማለት مسرحنون سامع خوني أبقلي غادي سامع خوني يهدم هيكم كن زلهم لكن بوليتيكينيات رايلنا نقولهم كمان بزحتو يجيزي أفتي أكيدا نتيوم مراحتي ويكانتهم بقدر هاجر تراي تزاروا بيوم أبزح مشاي معرف حجب ببزحي بزعبا هاجر بزعبا أفريقيا بزعبا عالم زارب سلوز نوركو كلا بوليتيكا يتخلى حج سزازان تخمز خينا ولا حفتي كبير تراس انتهي لا تحفات اللي قربتي بوليتيكا تخون الله سي قربتي بايلات نحجي اتنانا فرحي حجي فرحي اتي حبرت السبنا ويتنانا هزبي تاي غيرهم هاني صمو مسيلكا فرح كم زخون تنصا ميديا تنصا حسابات كم مغلاص كم زيل سل زغبرو وي امبر بزح نابويتات اتيناون كنبل اي نخلي رقبه اسكي اب تزانتا طلق إلنا قرب الرئاسي نايس قرتي زوم سنسرتي تقولهم يا سنسرتي سنسرتي تقولهم أب أسمعتهم تقيسكا تبو ملؤ سئلي خاتب كمان ناي زوم أسقرت خم زراعه كمان أنت أغونيست بفلاي كرأي هلو خم تتصاي وهري أب تصبح زخونون أب زحلة فزان تخلق أخو منيرو أب زيادة ما بزح ناي يسقرتي تاريخهم تقبارهم جاستيفاي تقبروا لهم حد أوان نتايكم وقبروا تي حمق وبهرياتهم زما ومعرق نيسب كم زهاسيو زلو دما بنطور تصفره زي كم عينت فيدباك تروحوا له خبسات كم مهاري زانتا وي كم ملأختي تحلفوسي بخمي حلف ليت بالنايزيوم سوازيوم زانتا بخمي تقوم اوكي حجي ابعل صباح زخونو اب معسكروني غلز نبرو تيوم دللت ويتهم سمسرتي نبلو شمناتو ماي يكونن اب زانتا هاي سكول سبيشلي ابزا حمشاي معرف كان بعل وليد وديسا غلغن سخونه سب زفلطوم اب ليبيا زلو يشموم تتقيماماتي بزيك العالم يزي من تاريخيو جست كنبريو نمصاي ولد خا موكسيو شموم كيتقست دليقوم ترغبرو دلو غبرو ينبرو من غيرهم يمكن كسنادي مالتي حجي كافتي سب انتي تيلكا بلكع تسب نتي قسل الدم دو صسب اندحردا طوي خالص بتعم تغودي يزلوللكا وي تغودي يصحفلكا قال نعاتهم كا معرياغا تخغدا خلغا تشق تبلوم ما تشموم كتقسكلا حما غيركا غير شمكا يتقس كمزي تعاقيو ينبر مالت هيكونن جست منبارنا تاريخ خاكوت نبر نمتى تبلع كا تنبر تاريخ كا خات نبر نشمكا خات نبر ترديكاني اوكي نو تبلع تست تنبر تخوني خاغن ابز عالم زي مهلاو كاس
ንምንታይ ይኸትሉ ትያደላ ሽምካ እንዳሕቲ ገዲፍካ ክትከይድ እዩ ክፋእ ግብሪ ተኮይና ምሳ ኣትርፍ ጽብቕቲ ግብሪ ተኮይና ምሳ ኣትርፍ ማለት እዩ ያ ብጣዕሚ ፊድባክ ነይርዎ ካብቲ ሰብ ኩሉ ተጎዲዩ ይዛረበካ ይገለ ንዓቶም ከዓ ማዕረ ማዕሪያኻ ሻሞጥያታ ትዘድሊ መልእኽቲ ምሕላፍካ እሲ ብተግባሮም ግድን ዝፍደይሉ መዓልቲ ስለ ዘሎ መልእኽቲ ክሓልፍ ኣሎ مساعات أساس رابي لك حتى كاتي بارادايم شيفت نايتهم طبيعت تي بحريات مكيار كا حدا وساني كفال نايزا زانتا خوينو ناي معرق انت دارينا هو تبحرياتو كابتا زانتا خجمر كلات حيزا ناب مكيار نايت بحر تريو بتعمل ناب فلابس تقاطاتالي زانتا تاتيخون وي بمنالبات نحلنا ممكن حتى كاينه ناب فيلم تاتون تراعيلناها تي مسات زغوره كل جي حدا بحري نغير كله غير كله كابين نبي كيدو تولون ما عرقس قرب سمعتي يعني اللي زياده حتى كاني انت مسيلك كوكب كومي كنت النيره اب قداماي معراف زنبره اب 13 تخفال 14 تخفال زنبره قال زخم قال عينه هرمون تادي كوكبي مقرتي بقى جوخي غلي نير ولاتي ملسنايتي سب مالتي مسكين سبب قال يعني عرفتي مجمرتا معرقون كومو فقار لبان بعبي ግን معرق انتي تاريخمو نهيوتسي بسنا حساب صبوق يريد فلتا ابايتا يتصقم فقاريو كل ነገር استوعل زخيد سب غلي ابايتاخه سب سخا بسنا حسابك قنع سب كتكون تخليها افتا صباب غيزه بخما تقصلات تخليها زي حسكا لي صنح اوكي نبعلا كوخوبك نحناس اب سدت كوينا زلناس كم تفتح عندنا زنبرنا يدي كم تفتح غزانا زعبنا الله زنبر بحرياتنا دي ايكونن توتالي صغير اب غزاها مسكين نيركات غزاها ما تقبري درخكاي تبرتسب كم تكون يغبركاي اتي بوتا نبعلون كم تكون يغبركاي اب سدت مس وصخا كن كان سبا تغير نابنت أبسمرا ندحريلنا وي أب إرترا بحفشة أبزخون يكون عدس كم يوحلكم لعنده إغزابير مسكن اللي كاعد حلف ورفتي جود بلا عدتات ناي هاجر نفتي كند بهالنا زلوسي دراغا يسوس أبو أب من قدرهم شيء صنعهم اللي كاعد حلف أبي غاندا تمسي هاجن إرترا وريخا سلام تقوله أيتبلوني خا أبز مسيخا نحاوخا تدنقص له وين نحاوخا بنتصخ جبريل كاي وفرها الكاس أبز مسكاله يلا كل سب نتا جزاخراي بين خفلا بين يلسلت حسب سرق غير مالتي كي تردوس لو مصمص يجمر كاب سدرو بيزنس يجمر قلمات حسكان لا حجي لكيو نتزانتا خالق مازن يود تحزو وي تم كاركتر كميدم تاني صم نيرو نيبلكاي اوكي كن اتحبو زنبره بحرياتكن دحر اب غزي شجر يزفلط مالتي معرغون زسايم دا غير نير نتا هيوت صبو غير فلطا طلام كون يدلني فقار كون يدلي امودا تفتا صباب غزي مسكونت غن طليموا مالتي كاب سودان طليموا خبغس كله فقري طليم فقري يسحبو نكوخبي فقراني يريو ابلي بياغ نفس فتي كليفوا مناتو اللي بارعيو معره اتيز قد فلك بسلاس انت عينت بدلات كم زبدلكاون بزغاطامي نتسب كرد اسلس دلو خي كاو وص الكا غن كيدو نتا حسب زنبر عالم غن نبيروا مالتي تمديسون كوخب فقري هرمون فقري يبو نايزل عالم منابرت يروا مالتي اوكي اذا زانتا كتجمر كلها ب قدب غزي مالتي ناي 10 دقائق دحري 15 دحري اسرع زبزح ابزناي موداتا خاص قاب 30 دقائق رينا مالتي حجزي نمنتا يكون تدلي مالت حدا فيكسد قال زي تغبرو وي ون استي ناي يوتيوب ستاندرد كحزي كاديها بهم يعبي خيس وي ناي سمعت حسابي وي ناتكا ستايدي كميو سمعت اوكي قلت خونه مجمرت حق خلخا كبعل معسكر ونك جمر كلوس 10 دقيقه نيرا انا دقربا ما تحج انت اللي تحسب نيرا تحسب اني انا تسبك تقربوا له الناس قال لي بصراحه دو علالو يسلشو دمص طرايون سبك سمع يقلني كرلو قال فيديوهات حجي تجيزس قدب غيرلو نيرا كاب قداماي بيج كسب 3 بيج مالتي 10 زين دمصالي ناي 10 دقيقه مصالي مالتي بدريو هاي سكول مس جمر كوافت مجمرتا ግን حق زربا نتسب كبليه 30 غير يوم نتسب يقربوا له حساب زالو طلب نتسب كسمع خل علن مالتي حجي داير غبرو كافت حنت معرف زنبره زملو مالتي تي حسابات كان يوسخلو بزح حسابات كا وسيخه حجي نسلخنا وحليله يكون بموزيقان غلن غير يكون دنوحو ايفنت لو حسابات الله تردي كاني حجي تسب نو بجاغا اسرا غبره اوكي اسرا غيره
نو 25 حري جيريا 30 جيريا 30 ونا يعقبون كابزياس ايوسغني غابزياس بقى دمص يمصايله ግን ኣብ ኣፍቲያ 30 دقيقه ኣትኪለ ካብ 25 ክሳብ 30 ይድበዝሐ ነይታ ዛንታ ጊዜ ምስና ዩቲዩብ ገለይለ ይኮንኩን ዩቲዩብ እንታይ ይሁሉን እዮም ወላ አንቲብልን እዮም ግን ነትሰብ በከመይ ያዕጉበ ይድሐስባነ ካብ ዩቲዩብ ድኽፈሎ ሳብ ውሕድ ኾነሲ ንዩቲዩብ ኢለ ድሰርሐሉ የብለይን ጥራይ ካብቲ ሰብ ኢኻ ትጽበት ጽቡቕ ግብረ መልሲ ትኽብሪ ነትሰብ ገለ ኢልካ ኢኻ ትገብሮ ማለት እዩ رايقو ابو خلخا الكي خلخا من كتبلل ازاناي يوتيوبن اتي نغرات ابزي مدباتنا من كل غزي نلعو علينا مو انتي معرخ ندي فيدباك رخي بلات بالكاب يوتيوب ربحه بغنزب دي اوكي باتاو او طبو حجي ولا ونتسب كتردو زي اقل صبت يا حجي انت مسيلكا ناتي فيديو نيرو تزغون من البات سب فيديو يزري راديو دسمع سب سوعدي اذا كمان بحيل الميدنا نتسب بحيلي بقى خمزي بحبوينا جميرنا مجمرتا تخطاتلي نبرنن 3-4 سبات ريون يروم شعوت انيحوم 10 شعبت يحوم كاونا بيوتيوب ساغيرا قال تردي كاننا حجي دحرغن ابز غيزس دارغا نقرب سبات سالنا بزحت سباتينا بدمص نقرب سبس دالو مدوخ يدي تي تاشمو كن انت هلو مسيلكا اب فيديونا باوديون فلالي ماتي فيديو يزرت سب مبزحتو كلا اودي خايلو يدحلفو تردي كانلا از كن مره نتسب سحبو مالت اندي حج دريو دلو غله وحدتي تاريخياس تدعبيت 9000 حتري عدله كمان اب عمتايس حنتي اتو مسبلكوا سي اب 3 معاتي اب سومن غالي 30000 تبصح مالتي حجي كنت سب نتي دقايق كل يدريو جميرو سلازي قارصو اتي ديروش نايتي غيزه صبق سلازرا حجي انا دحشكو مالتي دحشكو قال تبايلس كاب حنت خفال حجي 5 قرش 4 قرش 6 قرش قال يركب مالتي اب بدولار يدزارب دلخوز بدولار يحسبوا تدمير كاس كندي مت ناي 66 كفالات شو انا عمت كل ورحن متصال مالتي غزخرا يخلادي ناي كلان شعاوت وي خاغله ግን بزغنا املاق مسكن دحان سون كور خبي درخبو قال سيلكاي كنا نجي املاق مسكن يلكي هتوسد ግን نخال اسرح سرح غنا يخلنني نخنبر ግን يخل عم وداتون صبو غيرنا كن زراربو لينا مالتي كاب رعلك يلي اسكن ابتزا انت تملس لنا انت وي بزعبا صحافه على الكانير كامو اب ابي حجمير كاي تزانتامو اب زقصل حتون اب يوغندا اب اوغندا يوغندا مس مصح حجي اب اوغندا هونكا ناي بناي اسمرا زانتا جميركا بدحريو ناي السودان ناي ليبيا اتي ناي اسمرا هيوت كاس ل بقربات فولطو صقماي منورا ناتو صقمات ግን قربت ገልጸለ ማለት እዩ ካው ርሒቅ ከም ጽሐፍ ንባዕሉ ዘሎ ዲታጅር ምዃን ንባዕሉ ናይቲ ዘይት ፎል ናይቲ ዘይ ኣተኻዮ ከባቢታት ናይ ሊብያ ወን ሊብያ ስጋ ሕጂ ስለ ዘይበጽሐካ ኣስፋራሳይ ነው ማለት እዩ ሕጂ ብዛዕባ ዘይነበርካዮ ወይ እቲ ነርካዮ ተፈለካዮን እቲ ዛጊት ዘይበጽሐካዮን ቦታታት ብዛዕባ እዚ መጽሐፍ ማለት ንዓስታይ ነይሩ خمزي حجافت مسترات ناي صحافاي اندياغطات دليغا قال يا حجي بزعبا ليبيا تصحف ندحركونكا بزعبا ليبيا تقول صبوتات ديتيلز انتايو قال تبوتات صخت قلصو عليكا قال حجي زي اب ريسيرش نيوتي حيل مالتي بطعمي مصنع تركبر طعمي قاعد حدد اولو سبات ندارخوكو افيديو يريو سيلي يريو حجي تهانصو يخا مالتي حجنا ابنات بعل معسكر وني اطفى خلص بناي كاب ايرتران ايثيوبيا باغريس لدسغور كنت بوزات كمزي ديتيل رغلصو نيرا كله كمزي اتمثل سراو نيرا شو خمس خوينهم قالت بلي خاطروبا خندزي يقفح خندز متر يخوني هاتبل حجنا بعلي بها 5 ساعات اطفكا تحلفو نغارات الله تي بوتا خمس خوينو شو نابستطويوم انغولو دي بلا ختما يلان حجي معريوتي مخزناتو نات كاسل لك بفيديو تريوس قالو نايتوم دللتو نات كاسل تاتا لك انو عندها بكاي خانت سبت هانصلو مات ግን حفشاوي دنبور سبات تيخا تحتت مالتي عاوز نبور سبات انت يالو قال بفل حجنا اوروبا سيستم قال بطعم يدشغرني كمان تسب شلالي يدحلفن مثلا بغلغليو تسفا قبر صباح نغو بطعمي ريسيرشن حيال مطنعت استغبرو فيلم انصرحلو نتي سب زي مصانح لنا نصرحو زلنا سراحي مالت تردي كاننا ግን ከም ዝበልከው ክፍል ሰዓት አበዳይት كمان አብዛንታስ ነቲ ቦታ ከመይ ጌርካ ትፈልጦ ከመይ ጌርካ ተጽናው አታም ዘና ነርካ ዲ ካብሲና ይገለብለካ ግን ተዳነት ሰብጽን ኢልካ ሰማይካዮ ግን ብሐፈሹ ገላጽ ሰብጽ ገላጽ ከም ዝኸሎ ሹዕ በከም ዝኸድና ገለብለካ ከሎ ምስተው አልጥራይ ተንት ወስደን እንታይ ተጠቀመለን እቲ ወሳን ነገር ማለት እዩ ትቦ
ካብቲ ዘልዓልከ ሕቶ ኣልዕለ ደኣ ይምላኣልካ ኣለኹ እምበር ናይ ፊልም መደብ ከንታይ ኣለካ ናይ ሃይ ስኩል ማለት ወይ ብዝኾነ ብሰብ ብኦዲዮ ሰሚዕዋ እንድዩ ብድምፂ ንዝፈልጦ ሰብ ብዓይኑ ክሪኦ ከሎ ደስ ይብሎ እዩ ወይ ንዘንበቦ ብዙሕ እዋን እዚ ብግብሪ እውን ርኢና ኢና እታ ዛንታ እውን ሰናፍ ዛንታ ኣይኮነትን እሞ እንታይ መደባት ኣለካ ወይ እንታይ ተሓስበላ قدم بلا قلت يا تاني بتن 50 قرش كو فيلم يتسرعني حج قنت له مسيلك عليكم هاي سكول تراون يكون زانت ارتران هاي سكول كو حنت خمسه مانكا وسيله كفت بحرس بنشته مانكا غيرا وسيله ازنت يا قال تردي كانلا ግን ናናሰብ ኮሚሉና حتى ንይገለ ብዙሕ ኣብ ኮመንትሪ በፊልም ቀርባሉ እዚ ዋው በፊልም ቀርባሉ ናይ በሐቂ ዓለም ሙሉውን ክሰበው ማለት ከም ናይ ኤርትራውያን ዛንታ የለን ካብ ውሽጥ ዓዲ ተይስካ ዝተበደልና ንሕና ክሳብ ዝሕጅ ዘለና ዓዲ ንሕና ብጋንደልና ኣሜሪካ ደሎ ኣብ ገለ ደሎ ኩሉ ሰብ ማለት ተረዲካና ከምዚ ዓይነት ዛንታ ኣብ ዝኾነ ይኹን ዓለሙን ኣይተፈጸመን ማለት እዩ ሕጂ ነዚ ኩሉ በፊልም ቀሪጽካ ንሰብ ክትብጽሓሉ ከላ ብጣዕሚ ጽቡቕ ማዕረ ግን ማዕረ ጽቡቕ ነገር ንኽትገብር ኩሉ ነገር ናይ ባጀት ፊልም ሽማ ክትልዓልን ምሳ ባጀት ክትመጽን ሓንተ ልከ ሓደ ስራሕ እንታይ እዩ እንድሕር ኢልካኒ ክስራሕ ከሎ ብጥበብ ይስራሕ ናብ ዕዳጋ ምስ ቀረበ ግን ቢዝነስ እዩ ምናት ገንዘብ ከምጻሎ አለክ ስኻ ብዘይ ገንዘብ ክሰርሕ ትኽእልያ ኣይትኽእልንያ ኩሉ ተደራሳይ ህይወት አለዎ ገንዘብ የለዎ እቲ ተዋሳይ ህይወት አለዎ ገንዘብ የለዎ ኣብቲ ቦታ ኸድካ ክትስእል ገንዘብ የለዎ ና ሱዳን ከድካ ናይ ሳራ ክትስልተኹንካ ገንዘብ የለዎም እቲ ሰብ እንተ ዳኣነት ንሕና ሕጂ ናብነት ናይ ሃይ ስኩል ኣላ ሕጂ ክንደይ ክፋል ሃይ ስኩል 66 ክፋላት እያ ነዛ 66 እንደላ ክፋላት ሜጆሪቲ 50,000 ሰባት እንድሕር እዮም ኮይኖም እዞም 50,000 ሰባት ንኹላ ተኽፋል በብኽልተ ቅርሺ እንድሕር እዮም ንኣብነት ትረዲካንላ ክንደይ $100,000 ይኸውናሉ ማለት እዩ ب100 ኣብ በዓል ሄሊውድ ገለ ብ1,000,000 2 ሚሊዮን እዮም ፊልም ዝሰርሑ ዋላ 100 ሚሊዮን ገለ ውድ ኣሎም ኸውን ብ$100,000 ግን ብሙሉ ሃይ ስኩል ክሰርሑ ትኽእል ግን ከምኡ ኸ በፂሕና ዲና ብሕጂናት መንገዲ ንኸደልና ህዝብና ከፊሉ ክርእ ድልው እዩ ዋላ ሓደ ሽግር ዝበሃል ይብሉ ንሕና ኢና ስራሕ ጽቡቕ ስራሕ ነዳሉ ለና ጽቡቕ ስራሕ ንኽነዳሉ ከኣኒ ገንዘብ ክነውፅእ ሕጂ ነዚ ከስተኻኽሉለን መጀመርታ ክልተ ዓመት ሙሉ ኣነ ፊልም ደይ መስርሒ ካሱ ቲ ዓይነት ፊልም ይኽሰርሕ ንኣሽቱ የብለይን ኮሜድያን ኣይኮንኩን ኣነ ኮሜዲ ሰሪሕ ኣይክእልን ናይ ተኸታታሊ ዛንታ ፊቸር ፊልም ገለ እዩ በር ፊልምታት ኣለኒ ብዙሕ ስክሪፕት ኣለኒ ገለ ከማን ብቀዳማ ይዕለካ ነይረስ ናይ በረኻ ጥራይ ዱዳ ክሳብ በዓል ሰሃራ ድኸይድ ዛንታታት ሓቀኛ ዛንታ ካብዞም እስራኤል ዘሎ ኣሕዋትና ገለ ዝኣከብክዎ ማዓት ዛንታታት ኣሎ መዓስ መሲልካ እሱ ቅድም ነቲ ህዝቢ እሞ ስትራክቸር ክነትሕዞ ሽዑኡ ነቲ ህዝቢ ስትራክቸር ምስ ተሓዝናዮ ህዝብና ነቲ ንቐረብናሉ በተደዓቐሙ ከፊሉ ብላይክ ገለ እንዲድ መስሎም ግን ላይክ ገለ ንዓና እዩ መልሲ እዩ ግብረ መልሲ ማለት ተረዲካኒ ግን ሰብ ቅነኒ እሽተይ ነታ ስራሕና ዋጋ ኸባ ምስ ጀመረ ሽዑ ሰሪሕኻ እውን ንሓደ ሃፍታም ኣምፂኻ ንዓመውለ እንትልካ ስታይድብለካ ካበይኩም መልሲ ይድብለካ ማለት እዩ ሰብ ክኸፍል እንድሕር ጀሚሩ ግን የስ መዓት ቢዝነስ ማን ኣለዎ ገንዘቦም ሓቂፎም ኣለዎ እቲ ታሪክ ከዓ ተሰኒዱ ይጸንሕ ማለት እዩ ንሕና ባዕለ ኣንበልብል ክንሪአን ከለናስ ታሪክና ይገድልስ ኮፍ ኣቢለን ንምፃልካ ማለት ተረዲካኒ ከምኡ ከዓ ዛንታ ዝኻ ክርስሳዕ ይፅባሕ ንግሆ ክርስሳዕ ተረሲዑ ኩሉ ሰብ ታሽሙ ገብረ እዩ ከምዚ ጌርካ ተፅናሓሎም ኣለካቶም ወለዶ ከምኡ ናብ ኤርትራ ደለው እውን ሲሎም ከምዚ ድውፅ ኢሎም ድወፁ ደለው ነቲ ፊልም ሪኦም እንታይ ምኾኑ ድሕሪት መበሉ ነይሮም ሕጂ ግን ብሓፈሻት ናና ድስራሕ ደሎ ፊልምታት እውን ንበረኻ ክወፅእ ስለዘይክእል እንታይ ክትገብር ኣብታ ከተማ ደለዋ ንጥፈታት ናይን ግብር ኣቢልካ ነቲ ሰብ ተቕርበሉ ማለት እዩ ግን ከም ሲስተም ተመፂኡ ዋይናት ፊልም ጥራይ ፊልምታት ከማን ክሰርሕ ማለት እዩ ቱባ ያቆባ ናብታ ዛንታ ክንምለስ ብዙሕ እዋንሲ ኣብ ጸሓፍቲ ዘጋጥም ንሓደ ዛንታ ኣብ ትጽሕፈሉ ዘለኻ እዋን እቶም ጠባያት ትፈልጦም ትጅምር ኢኻ ተላልዮም ትጅምር ተፍቅሮም ትጅምር ምስኣቶም ዝምድና ትገብር ድሓር ንፉዕ ጸሓፋይ ከዓ ኩሉ ግዜ ከዓ ጨካን ክኸውን ኣለዎ ክቐትል ኣለዎ ጠባያት ክጥፍእ ኣለዎ ጄኬ ሮሊን ሓደ እዋን ኣብታ 4ይቲ ክፋል መጽሓፋ ንሓደ ጠባይ ክትቀትሎ ከላስ ከምዚ ብሓደጋ እዩ ዝሞት ሙሉይ ትኽትበካ ሓዲራ ሰብኣይ መጪስ ቧ እንታይ ደይ ትገድፍዮም ኢልዋ ከመይ ኢለ ክገድፎ ኢላቶ ግድም ክቆትለለን ግን እንዳበኸት ኢላቶ እንታይ ስምዒታት ዝፈጠሩልካ ጠባያት ነይሮም ብፍሉይ ትዝክሮም ኣብቲ ዛንታ ክትፅሕፍ ከለኻስ ገለ ምሻለካ ውሽጥኻ ገለ ፍሉይ ስምዒት ዝፈጠሩልካ ክትብድሎም ኣይኮነን ግን ገለ ነገር ክትገብሮም ከለኻ
ዋይ ካብ ናይ ቀደም ብሓፈሻ ካብ ስራሕይ ክነግረካ እንዳር ኮይነ ሳም ዝባል ኣብ ማስክር ወንት ብዛንታ ሳም ዝባል ካራክተር ኣሎ ብዙሕ ሽግር ይረኺቡ ትወዲ ሜቲ ሰጂ ካብ ዝከፈቶ ከቀትለው ግን ካ መውት ካሉ ፍት ዛንታ ይመውት ያፍቲ ልካ ዛንቶ ማለት ይትረዲካንላ ካለይቲ ኣብ ዛንታ ሚካኤላጋ ኒያት ባል ካራክተር ነራ ሰኻ እስራኤል ክትበጽሕ ነይሩዋ ጽቡቅ ትረ ነይሩዋ ምስ ሰቡ ምስ ሓባይሳት ንያገለ ግን ሜታ ከፈቶ ክና ዓውን ቀትለው ፍታሐቀኛ ዛንታ ትመውት ያታ አጓል ግን ዋላ ምስቲ አዘንታዊ ና ተባይስና ሾ ሰኽ ሚግራት መውት ሲለያ ነተዲካ በቃ ሜታ ተሰብሽዑ ያገርጊሩን ኣብ ሃይ ስኩል ግን ብዙሕ ሰባት እዮም ሜቶም ዘይቀራለም ማለት እዩ መይቶም ማንያቱ ከምዚ ሰብ ከመተ እንድሕር ወዲ ወለ ማጺድ ውዳእቲ ዛንታ ማለት እዩ ህይወትና ካሰብ ወስዲ ብፍላይ ካ ስደት ብፍላይ ካ ምድረ በዳ ብፍላይ ካ እዚ ሕጂ كيف تاخذ قتل كولا قسانت تبال قلا ابزا ناي موداتا زمصت كاركتر ندي اخريا مره باغني رواتا ولا تموت كاناي معرق موت يا وسيداتا كل غيسه هيوتناس كمزي كل ነገር نعنا نموتنا نهو خلاينا حجنا ابنتنا حنت قال ود اندحر طليمو عركاز نبره مرل تبكي بقى يوتا بقتل ان لقا انه خمس خوينا قلمش تبل دحر 2 عام 3 عامات انكو حمان مسؤال هلو خات بالميساجو حج دغنا دغبر سي تنعخ زغون طراي ابي وت دوابك حج زاقول عخاني زقسانه زبلك زلو 500 متر سقول نيرم نافتا مركبسي مبل 500 متر حدن نيرا كابز دلهم تملسوا يلوام تردك وي بقى خمزي لنا عغرغيرا قال شو دحراي معرق وريدي نعاسك الوا معرق كات مليس مالتي معرق دحينو كساب حج نبرالو تقول حق ميتا زي حقنيا زانتا زي زانتا زياس مسناي بعد معرق ايتيامبر حقنيا زانتا عركويا نحد ان الفلطو سب اب ادس ابا لسو كلهم تيوم وين دابل ديبا تا مركب كا تحلاك تشحن 13 انت نددت مركب ما تزانتا خبا وسيدا وين دابل تا تسقي لافتا مركب جن ميدا زي حبت عام ندي اخر يعني روا قال بفلايا في تزانتا تريدي كونس بحفش ولا بيو تاخر يخلص تقول على سئلا مسكنيتي قالت بلا الله بنكم بحفشا تشكين كاتغبرو نغير اسلا ብዙሕ ሰብ ብዛዕባ ኣወዳዳ መቸም ተፈራረቕ ርእይቶ እዩ መፅዩ ብዙሕ ሰብ ኣይተሓጎሰን ትውዳ ኣይደለ ብዙሕ ሰብ በቲ ኮሜንት ኣነ ዛረብ ዘለኹ በቲ ርእይቶታት ዝተዋህበ ገለገለ ሰባት ከዓ ድሓን ፅቡቅ ኣወዳዳ ኢሎም ብዙሕ ሰብ ግን ምውዳእ ኣይተዋሕጠሉን ሓፈሻ ናብኡ ክንከይድ ንኽእል ኢና ሕጂ ተሓስብ ከዓ ንቑሩብሲ ሕጂሲ እቲ ማዕርግ ምስ ሰገረ እዩቲ ዛንታ ዝውዳእ ዘሎሞ ምናልባት ገለ ኣገደስቲ ጣባያታት ሪፉ ደኾን ክቅፅላይ መኻኣለን ኣብ ሊብያ ትብል ወይ ዝኾነ ነገር ክገብር ዶ ይምኻኣለን ዋላ ናይ ስግር ባሕሪ ንምንታይ ዛንታታት ዘይገበሮሞ تا كريتيكال بوينت نمتى خبزي أمشي خياتا تا مزازميت نمتى أبزي أمريكا أوكي جا أنتو يا قدم أبيل أنت لكم نير زانتا يفلتة أبي يبتح ولا شيء جزء وأنا وصحفات نداو السخ كل يقيد أمبر سجع أبي يبتح جن فلتة زانتا حجي تودي لو تلكلا خم دلاك تودو خم دلاك أنت قصلو أيكون المات حجينا أبنت نحد زانتا كرتلو خنا ستور سر خلاص كرتلو حجي تا كرتين أبنت حنت جزام سود أخيا بلاسرين ترات كون تغنا بدا بلاستري تخوني خات غبرتي كله تحت اونكتو تخلخاتي سرات كتفعرو خلخا قال بمولو مالتي دحراي كنشعو افتل على مسبصحت زاغ زي سفتي والمو بدي اشاعتو تسخلا بدي اغلتو تسخلا بدي اغل قال تياتخون مسيلكا خمسختنا وحيلكا مقرتا تطفويغا مالتي كفت مجمرت حسيبكا دبغسكايو خلقتو تسخلو اي تخلنيغا حجي صبالا تيم كاركتر كوسخو خلو نيرو اب السودان اب منشمو اب اوروباسي بزح زانتات علني مالتي بحجونتات حجت مص زانتايس نا اوروبا زانتا يتكلص تا حج دي جمرا مالتي ترديكاني هاي سكول جن تناتي سقعبا يا نيرا سقعبا كلته زختامات فقرات امصي وكا توم كاركتر بمولو ناتي زختامات كوينوم نعوم زغاطم مشغرات جن كساب اوروبا زلو يوتوم بمولو ناي سدت كغلصو لي بحفشا كونتا دي زانتا ندحر ترديكم مال وينكو حقنيا زانتا كوي نقول ايرتراو زغاطم زلو كوي كاركتر تفتوت كاركتر امصيدا علي سخعيوم بر زحجن معرق دغاطمو زانتا ولا ايخون كنا كل ايرتراو زلو كل ايرتراوي نفسه او درخبو جن نتفحد بلا زانتا ناي سدت كما غير كاب حنت طرنف كنا فتسب تحلف يامش كساب اوروبا زلو هيوت شونا اوروبا هيوت جن كال يو مالتيو نادي علامه ينبرنس كساب اوروبا نتا ايطالي سغيروم جن انتي شغراتيو زغاطم يعني راتناتي مالتي حجي خمد لايكاتو سخلص اي كونن كنت زغلص كايو اب بدمص طراي سب بزح
ሰማዕ ክትረክብ ኣሸጋሪ እዩ ምክንያቱ ስእላዊ ነገሩን እዩ ዝደልሰ ብኸምኡ ድማ እቲ ቪድዮ ብዙሕ ተደጋጋሚ ተራእይነት ክረክብ ከሎ እቲ ድምፂ ግን ዘይከምኡ ክኸውን ይኽእል ኣብ ሃይ ስኩል ንስኻ ምስቲ ትሰብ ዝረኣዮ ቪውን በቲ ዩቱብ ዝተኸታተሎን ምስቲ ናትካ ትፅቢታት ዝነበረን ከመይ ረኺብካ ሕጂ እቲ ብዙሕ ሰብ ክሪኢ እንዲኻ ትጥበ ከም ዝበልካዮ እቲ ምክንያት ኣሎ እዩ ውዕድ ሰብ እዩ ዝሪኦ ማለት እዩ እሱኻ ድምፂ ስለ ዝኾነ ክኸውን ይኽእል እዩ ምናልባት ግን ፅቡቕቲ ኮይንካ እቲ ሰብ ክሰምዖ ኣለዎ ግን ሓፈሻዊ ኸ ከምዚ ንብሎ ኩሉ ግዜ እቲ ሰብ ናፍቲ ናሽናሽቲ ምዝንጋዓት ከዘናግዑ ድኽእላ እንዲዩ ዝጎይ ምስ ግዜ ግን ታሪክ ስለ ዝኾነ እዚ ምስ ግዜ ብዙሕ ሰብ ክሪኦ ናብ ብዙሕ ሰብ እውን ክበፅሕ ብዙሕ ሰብ ክሰምዖ እዩ ከስተማቕሮ እዩ ክወቀሶ እዩ ከምኡ ድብል ትፅቢታት እዩ ደለኒ ሓፈሻዊ ግን እትዮም ዝሪኡ ሰባት ኣዝዮም ፅፉፋት እዮም ብልቢኦም እውን ዝሪእዎ ሰው ዕጉብ ክብለካ ይከኒ ልዕሊ እየ ዝጥምት ግን በትዮም ዝሪእሉ ሰባት ከ ሕጉስ እየ ማለት እዩ ተወሳኺ ትርኢቶ ዘላ ከም ሓውሲ ሕዶም ናብ ናቐፌታ ገፃውን ትኸይድ ትኸውን ምናልባት ንምዓል ማዕርግ መርከብ ገይሮም እዮም ሰጊሮም ኣብዚ እዋን እዚ ከዓ ጠጠው ኢሎም እዮም ዘለዉ እዚ ናይ ደለልቲ ምስጋር የለን ሓደ ናይ ቀይሕ መስቀል ካብ ሊብያ ዘስክራ ዘለዋ እሞ ብምንታይ ጃስቲፋይ ክትገብራ ትኽእል ወይ እንታይ ምክንያት ክትበላ ትኽእል መርከብ ብናይ ብመርከብ ገይሩ ምስጋሩ ማዕርግ መርከብ ገይሩ ምስጋሩ ማለት እዩ ኦኬ ፅቡቅ ሕጂ ጃልባን መርከብን ይለፈላለየን እዚኣ ሕጂ ንፁር መልእኽቲ እያ ትሕልፍ ሕጂ ኣብቲ ዛንታ ቁርብተይ ከምዚ ኣስፋሕ ኣቢልና ክንሪኦ ፅቡቅ እዩ ማለት እዩ እቲ ትጥቀመሉ ውክልናስ ንምንታይ ገለ ጃልባ ክብላ ከለኹ ሕጂ ሓንቲ ንእሽተይ ጃልባ ገይሮም የበግስዎም እዮም ጃልባ ክትብላ ከለኻሲ በቃ ከምዚ ድኽምቲ ብዙሕ መንገዲ ክትከይድ ዘይትኽእል ውክልና ትህባ ማለት እዩ መርከብ ክትብላ ከለኻ ሓንቲ ጃልባ ዋላ ክትከውን ትኽእልና ግን ፅቡቅ ድበለት ሕጂ ነቲ ሰብ ኢኻ ትስእሊ ትቦለላ ሕጂ ንኣብነት ማዕርግ ብዘይ ፀገም እዩ ኢታደዳቱ ብጃልባ ብዘይ ፀገም ኣቲ ክትብላ ይትኽእልና ኣትሊስት ሞተሮ ጠፍኦም ክትረስኖም እያ ገለ ተረዲካኒ መርከብ ተኮይና ግን ካብ ብሙሉእ ሰላማዊ ውቅያኖስ ንህንዳዊ ውቅያኖስ ክትቆርፅ ትኽእል እውን መርከብ እያ ማለት እዩ ተረዲካንላ ሕጂ ከም ውክልና እዩ እዚ ብሓፈሻ ግን ኣለዋ ፅቡቃት መርከብ ዘለዎም ሃፍታማት እውን ኣለዉ ማለት እዩ ኣብቲ ናይ ምስግጋር ዝሰርሑ ኣሎ ፅቡቅ ብዛዕባ ኣቐድማ ኣቢልካ እውን ናይ ኤውሮጳ ክትከይድ እያ እዛ እንታይ ኢልካና ነርካሞ ገለ ብዛዕባ ናይ መፃኢ መደባትካ ኸ እንታይ ሒዝካ ከም ዘለኻ ተብርሃል ሕጂ ልክዕ ክነግረካ ኣነ ካብ ወዛንታ ኣለኒ ንመፃንሕ ድኾን ግን ብሓፈሻ ኣነ ሕጂ ፊልም ናይ ምስራሕ መደብ እዩ ዘለኒ ማለት እዩ ዝኾነ ስራሕ ድቕርቡ ኣነ ሕጂ እንድሕሪ ሕጂ ሰብ ብተዓቕሙ ከፍ ኢሉ እዩ ክሪአለዩ ማለት እዩ ዋላ 50 ሳንቲም ዶ ዋላ 10 ሳንቲም እንትኾን በንጌርኻ ኣነ ነቲ ታሪክ ናይ ኤርትራውያን ብፊልም ክስንዶ ከባቢ 300 ዛንታ እፅሒፈ ኣለኹ በበይኑ ስታይል ዘለዎ ዛንታ ጥራይ ማለት እዩ ሕጂ ንዑ እውን ኣይኮንኩም ፊልም ሰራው ሕጂ ገና ርእሰ ተወደአና ኣለዉ ገና ተዛንታ እውን ኣይተወደአና ኣለዉ ካልኦት ኣሕዋትና እውን ማዓት ኣለዉ ዛንታ ኣለዎም ስክሪፕት ክሰዱ ላይ ከለዉ ስንብዲ ኣነ ፍሉይ ሓሳባት ሓቀኛ ዛንታ ክንደይ ደረስቱ እዮም ብሊብያ ሓሊፎም ክንደይ ፃሕፍቲ እዮም ነቲ ባሕሪ ሰንጢቖም ኸይዶም ደለዉ ክንደይ ዛንታ የደለዎም ተረዲካኒ ሕጂ ብሓፈሻ ኣነ ግን ሓደ ለውጢ መፅኡ ፊልም ናይ ምስራሕ መደባት ኣለኒ ማለት እዩ ዕብይ በለ ፊልምታት እቲ ፀገምናስ ንኤርትራውያን ጥራይ ደይኮነስ ንኻልእ ዓሌት እውን ክንነግሮ ክፈልጥዎ እቲ ዛንታ ክውከስዎ ተረዲካንላ ዓለም ኩሉ እቲ ዛንታ ተወዲዎም ኣብ 20 ክፍለ ዘመን ወዲኦሞስ 21 ክፍለ ዘመን ኣብ ምንታይ እዮም ደለዎ መሲልካ ኣብሲልካ ዓለል ሃዋ እዮም ደለዉ ሓደ ሸይጣን ትምፅእ ሓደ ገለ ኣብኮም እዮም ንሕና ግን ሓቀኛ ህይወት እዩ ዘለና ሓቀኛ ትደጋጥመና ደሎ ህይወት ብፊልም ጌራ ንዓለም እሱ እቲ ናተይ መደብ ናይ ብሕጂ ማለት እዩ ግን ኣብዚ ቁርብ ግዜ ግን ኣላትና ሓንቲ ዛንታ ስቲል ሳውን ሃይ ስኩል እውን ክንደይ ፈኪረ ብዩቲዩብ ኣቕርባኒ ይብል ነይረ ግን ድሕራይ ኩሉ ምዃን ምስ ዓበየ ነቲ መንገድታት ገለ ብዩቲዩብ ወዲያ ኣለኹ ማለት እዩ ሕጂ ግን ኣነ ዝኾነ ዛንታ ሒዘ ክመፅእ እንድሕር ኮይነ ዝኾነ ኣፕሊኬሽን ኣሉ ዘዳለናዮ እቲ ሰብኣዊ ዓቕሙ ከፍ ኢሉ ብዙሕ ኣይኮነ እቲ ክፍሊት ውሑድ ክፍሊት ይገለ ኣብኡ መፅኡ ይርኢ ንዓና ኻተን ቁርብተይ ካብ ዩቲዩብ ሲ ይኣኽለና ማለት እዩ ብዩቲዩብ ሲ ይኣኽለና ትፅውት ኣቢሎም ላይ ምክንያቱ 5 ቅርሺ ተረኺብና 2 ቅርሺ ፈረቓ ንሰብ ወስድዎን 2 ቅርሺ ፈረቓ ናባና መፃ መይሰን ካተን 5 ቅርሺ ኻ ባንክ ወስድዎን ገለ ክትገልጾ ኸማና ይትኽእለኒ ኢኻ ማለት እዩ ሕራይ እስኪ ካብዛ ዛንታ ውፅኢልና ብዛዕባ ዛንታ ሃይ ስኩል ኣብ ቻነል ጃዮ ኢንተርቴይንመንት ዘትርዙያ ትፍኖ ጃዮ ቀንዲ ዝፍለጠሉ ከምዚ ዛንታ ላይክ ናይ ሃይ ስኩል ካልእኒ ዝፍለጥ ደርፍታት ከዓ ኣብ ፊልም ክንድቲ ክስታይ ኣይኮነን ደፊኡ ገለ ሳይብልን ኣብዚ ሕጂ እዋን እውን ዳርጋ ኣይሪአሉን ዘለኹ ኣብቲ ቻነል ማለት እዩ
حجي نمنتاي كوم ابتي ابز خمزي طراي اديبو سرزلو انتاي ربح حدي سلا زي رخبول دي وين تاي هو حجي سر مسرتكو نيرناي فيلم نيرناي مجمرتا بزانتا اندي جميرو تزان كل سب فلتوي جايت روسي كابزانتا يجميرو مالتي كن دحراي بزح سنه طباويان كاتو جميرو مستيل كساب حجون بزح درفتات اتي مالتي حجي فيلم تات كن كاب حدش عمت بوغينا دوا بلنا فيلمي كنا نسينا دوينا بلنا يا سلمنتاي دبل حتقا مسانا فيلم تاع جميرو من بزحات لابنت قداميت زين سنه قدانيرا قلت لني ساميل يتقبرانيرو بداريو ناي لوام متيا اكسو ناي هانيبال متيو قال ايتودعون كله حجي ديما وديو مخنيات كنت ايتلكا ناي غنزب عدي افتي يوتيوب كاتو خلو تدصبيو تسبيت كالي نعم حجي سلا تدصبيو نغرا زي رخبو سلا تغنزب زي رخبو انتي يقبروا صراحه قص لايك لي تواسات ديم كوفلوم دي كلو قال ستيل مسكولاتهم سي سينيور تيم سحاب مالتيو حجي قصروا يكالون صراحه نحن خا قارصنا حجي نعماويل كاديم عقابي دخون دلو حجي شعون هنا انت يغيرنا فيلم سلمنتاي حنت فيلم تساريح حنت غفال مصع $10 تقطن حلال عند حد نتي دراس لي تعقب نتي تواسع لي تعقب اندحر الله وينا مخات قرص اندحر كوينا ستا غير كانت تسب تقرارصو سسكال سيستم كنت اتات لنا كل ነገር ማለት ነው ቀሲልና حل ማጥቶም ገልጾ በጉዳይ አፕሊኬሽን ቅድመ ጆን ተዛሪብና ለኔርና ገለ ሰብ አዓ መخፊ ድድር ያሉ መخ ጽቡቅ ሆነ ፊልምታት ነትሰብ ከነዳሉና በወግዒ ካብ ሓድሽ ዓመት ተጠዋቢልና ያምር አለና ፊልምታት ሕጂ ብዙ ፊልምታት አሎ ናቴውና ከተማ ሓደ ዝተሰራ ፊልምታት አለኒ ኮሙን ናይ ባር ሲዝን ይነውን አሉ ሕጂ በአፕሊኬሽን ገለ ድዝርጋሕ ግን አና በሐፈሻን ሁሉ ሰብ ንጽር ከውን ግን ጃይትሩዝ መዋሊ ኮነን አሜ ብሉን ከመውል تخون فيلم مويل اي سرحني تخون درفا مويلو اي سرحني اي غزنيون تدا تسريحون دمصا جن يصعنا لهم برسنت يوسد مات حج كلهم زمناشتو درفتي زوم حواتي مساي قليم اروختيهم قليم مساراتيهم كلهم زمناشتو مالتي ياتو وبزنا ما راد حزنانا مساكين كفتا دلاتهم $400 نجنقط من زمان غزيهم لإثيوبيا سيديدهم قال $200 قليم بوحد سودلو ابزكن 500 50 100 قرش قال يدمص اللهم نتو حدش سلازون بزح ايرايلهم ازيد حزن انا تردي كان لا ساتون مورال ايرخبون كافت سوون صرفي قاليم درخبو نغير منقدي كمان قسيلهم دعبي حواتنا سلازون سي قربتي حبو خونم يلينا ساتهم كان تدرف غاسيل كخوت يبلون مات قربتي تعرخ الفلو وتفلط اندحر كوينو تنات كباغي وي بارت اندحرك تعبته كوينو معرو معريقات صعرول لك مالتي توصالو طرا يكونس كصعرولو صبو صراحون كخونالو بدرفتات حجي نقصل لنا درفتات تسفاقي قرصيلنا تخونه درفنا تقبلنا نتولنا دي تقبلنا درفتات ويون تخونه مست channel حقو زي كاين نحكوينغا اي نقبلن مالتي بحفش اغن انفت مصحف اندي سخا قال ناي محدرا خالو سونغا قلصو خن اوكي حراي مر انا موداتا هاي سكول تودي الله انت اينا خنصب خبيا قوبيات بالنيرا اوريدي مليسكا سلي زخونكا تزلكا مدباتون نغيركنا حساب زلخا يقنيلنا اموداتا تبلون تلكا غن كيف قدلكا خالي اوكي زبلو كودارغا كله إلنا يالنا كم بحفش حانتي كم لبوان نقولهم حواتي كحلفا زدلي مالتي نقولهم حواتي دقفتي طعامتي ارتيست بعبي خا كله حزب ኤርትራ مالتي بفلاي كامل سيات مناتو صبان غون ኤርትራ ዝርከባ መንሰይ ሕጂ ኣብዚያ ሓንቲ ክብሎም ዝደሊ ሕጂውን 20 ሰነውን ቀሪቡ ስለ ዝኾነ ብምኽንያት ናይ 20 ሰነ ገይረውን ኤርትራ በእንደማንም ዝመጸት ሃገር ኣይኮነት ኤርትራ ከምዚ ቀይሓቲና ገፊልና ደሚና ገፊልና ሕጂ بمولኦም እዚኦም ነዚ ህዝብ ደዕገርግርዎ ደለው ሰባት በቃ ከምዚ ያኽሎም مشال ياكل ولا مشال ياخلهم بقى ياخلهم حزب حجي معقرقار يكون ندلدلو سلام يزدل زلو نابنت على فيسبوك بيجات الله لبوا انا بطعم يلبوا انا ابنت طبب دو قالت بلا انتي حنتي امانيل جلز بالالو قال بيجات الله زين بيجات زين نزب سلام يابو بقى ديكون ورا زي تقبر اندامطو ايناقو ونسب ترديكنا حزبي عين له لبامي بعلته محديرو زغيد حزبي بانداتات دعبي حزبي بخور ባህል زعبي ህዝቢ عين دلو ህዝቢ من بداليو من ጽቡቅ ገብሮን ጽቡቅ ገር ዝፈልጥ ህዝቢ ሕጂ ያኽለና ምሻሎ ከምዚ عين እገርግሮነት ህዝቢ ሰላም ይደልሎ ሞት በዚህ ወሎ ነት ሞት ስከም ንቡር ወሲድ ወሎ ህዝቢ ትረዲካነላ ኩሎም ዚኦም ደገፍትን ተቃወምትን ተባይልናውን ተፈላሊና ዘለና ኣሕዋቲና ኣብነት ምድጋፍ ነይና ንድግፍ ምቅዋም ነይና ንቀወም ብልካ ንፍለጦ ጽቡቅ እንተሎ ጽቡቅ ሕማቅ እንተሎ ሕማቅ
ሕማቕ እንዳረኣኻ ገለገለ ተቃወምቲ ከም ትብትዛንታ ተገሊጹ ዘሎ ኣብቲ እንዳ ምድጋፍ ሓደ ዝጸልዎ ሰብ ስለ ዘሎ ይቃወሞ እንደገና ቶም ደገፍቲ ካፍቲ ጸውዎ ገለ ህልኽ ትጅምር ሸው ከምኡ ይኮነን ይሕዋቲና ተስፊት ናትካ ራእይ ኣለወካ ኸውን ኣነ ኸናተይ ራእይ ኣለወን ኸውን ትረዲእካን ናባለ ግን ንዓይና ዓኸን ጠምረና ሓንቲ ነገር ኣላ ኣብዛ ጣውላ ንሕተ ባይስና ከድና ግን ብሓሳብ ሻይ ክትሰትለና ዋይና ናብ ውልቃዊ ህይወትና ኸይድና ናብ ካልእ ነገራት ንበጽሕ ስለም ሕጂ እንታይ ማለት እየ ታትመጽእ ኤርትራ ንኹልና ሓንቲ እያ ታትመጽእ ኤርትራ ንኹልና ሓንቲ እያ ኩልና ኢና ክንቅመጣ ትረዲእካንላ ኩልና ኢና ክንቅመጣ ኩልና ኢና ሰላም ክንረኽበላ ኩልና ንሓብሕባ ዓይንና ቋሕ ነብሎ ጸላእትና ብልክዕ ንፍለጦም መን እዮም ነዚ ኩሉ እዚ ሽግር ተሓትት ኻን ጽቡቕ ጌርና ንፍለጦም እዚያ ክብል ድደሊ ብልክዕ ከዓ ከም ልበዋ ያዚያ እውን ነቶም ደለልቲ ኣሕዋቶም ድሸጡ ደለዉ ከዓ ያኽለኩም ከዓ እስኹም ከዓ ያኽለኩም ማለት ሲ ንደቅኹም ከዓ ሕሰብሎም ጽባሕ ንጎስ ክላ ኣቦኻ ከምዚ ገይሩ ደምጻልካ እንዲዩ ኣይተብልዎም ሕጂ እውን ማይ ሓልፎን ህዝቢ ኤርትራ ሓዳጊ ኦኬ የቀኒልና ያዕቆብ ሕራይ እምበር ክቡራት ሰማዕቲ ክቡራት ተኸታተልቲ መደብና ምስ ያዕቆብ ዳዊት ቀዲምና ክንሕብሮ ከም ጸናሕና ዛንታ ሃይስኩል ን66 ክፋላት ንልዕሊ ዓመትን 2 ወርሕን ድሕሪ ምኻድ ኣብ ዝሓለፈ ቀዳም ዝተዛዘመት ኣዝያ መሳጢት ተኸታታሊት ትረኸያ እዚ ኣቀዲምና ዝገበርናዮ ዕላል ክሰምዕዎ ጸኒዕኹም ኣለኹም ዝኾነ ዝህልወኩም ሕቶ ወይ ርእይቶ ምስ ዝህሉ ድማ ብቀጥታ ቴሌፎን ወይ ድማ ብዋትሳፕ 0025697475 ክደግመልኩም እየ 0025697475 ብምድዋል ሕቶታትኩም ወይ ርእይቶታትኩም ክትቡ ትኽእሉ ኢኹም በዛ ቴሌፎን ደውሉልና ኣብ መስመር ክንጽበየኩም ኢና